السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامیہ انوار القرآن طرفا چی مروچیگیں پروگرام بتل بارہا ایں۔ درساں چی ساری بلوچی زبان ءِ اے بتل ءَ گوش بدارت۔ بلوچاں گوشتا، بادشاہ ءِ بادشاہی روت، مزور ءِ مزوری نہ روت۔ یعنی کہ بادشاہ ءِ بادشاہی روت، مزدور ءِ مزدوری نہ روت۔ بلوچی ءَ چونکہ مزوری گوشاں، تو بتل اے وڑ بی، بادشاہ ءِ بادشاہی روت، مزور ءِ مزوری نہ روت۔ بادشاہی ناپادار انت، پلگ بوت کاں، الگ بوت کاں، بلے مزدور ءِ مزدوری ایشی ءَ کس برت نہ کنت۔ آ پادار انت۔ پمیشا پہ شاہی و مزنی ءَ کس پہر مہ بندیت۔ اے یک بہترین زبردستیں یعنی کہ بتلے۔ دگہ یک بلوچی وشیں بتلے گوشی کہ بارا گوں ہشبرا ملڈ، من دورسریں کورا مبوچ۔ یعنی گرانیں بارا چیلک و ہشبر برداشت نہ کننت۔ چوشیں بار واجہ باید نئیں کہ دورسریں کورانی تہا منزل بکنت۔ ہر کارا چار و بچار احتیاط و المی انت۔ یعنی بہترین بتلے اگر یک مردمے بسمجھی کہ بارا گوں ہشبرا ملڈ و ما دورسریں کوراں مبوچ۔ بلوچی زبان ءِ توکا یک وشیں بتلے، باری پہ تپاک ءِ تراک ءِ زنگی پلاری داتگ۔ مطلب، بے ارزشیں شے باری نہ ترینیت۔ تر بے ارزشیں بارگ ٹالیں نازرکیں درچکے۔ بلوچی زبان ءِ توکا اگر شما بزانے، یک درچکے، سکیں بارگ ٹالیں نازرکیں درچکے، بلے بیا کہ ہمیشی ءِ چنگ و نزارگ ءَ ہم زنگی ءَ را توسینتگ و ژند کتگ و چو پلار ءَ واپینتگ۔ گڑا بلوچاں چے گوشت کہ باری پہ تپاک ءِ تراک ءِ زنگی پلاری داتگ، یعنی درچک ءِ نام ءَ ترا، ترا۔ یعنی مقصد ہمیشی کہ ہمے جو درچکیں ایشرا بلوچی ءَ چے گوشاں؟ ترا۔ گڑا اے یک بے ارزشیں، یعنی کہ بارگ ٹالیں نازرکیں درچکے، اگرچہ ما ایشرا ندیستا، بلے کوہنیں بلوچ ضرور ایشی ءَ زاننت۔ گوشی بھئی ترے درچک کجام ایں؟ گوشاں بھئی پلان جاگہ نازرکیں، یعنی کہ بے ارزشیں بارگ ٹالیں درچکے۔ نو ہمیشی چنگ و نزارگ ءَ مردارا یعنی کہ توسینتا۔ بلوچی زبان ءِ توکا دگہ یک بتلے کہ باز ہبر دیوان ءِ تاما با۔ یعنی دیوان و مراگاہ ءِ دوران ءَ بازیں ہبر سبکی و دیوان ءَ بے تام کنت۔ دگہ یک بتلے جناں گوشی، باز گندے گل مکاں، کم گندے غم مکاں۔ یعنی ہستی و نیستی کیت و روت، اے دوئیں دائمی نیئنت۔ پمیشا نہ پہ ہستی ءَ گل بکاں، نہ پہ نیستی و نیزگاری ءِ وہداں گمی ببو۔ یعنی دوئیں چیز مبو۔ دگہ یک بتلے گوشی، بازیں گوشگ چہ سہرا گیش انت۔ ہر وقت ءَ گوشگ یا سکین دیگ ءِ سبب ءَ مردم ہما کار ءَ کنت کہ کنگی نہ انت۔ بازیں پنت یا کہ سکین مردماں ہر کار پرمائیت۔ بازیں سکین یا گوشگ اثرے داریت، چو کہ سحر کنگ بہ بیت۔ تو چے گوشاں، بازیں گوشگ چہ سحرا گیش انت۔ دگہ یک بلوچی زبان ءِ توکا بتلے کہ بازیں دپ، بازیں دپ لہڑ ماں دلا دینت۔ بازیں دپ لہڑ ماں دلا دینت۔ یعنی بازیں مردمانی بدیں گفتار تپاکی و یکوئی ءِ کارا دیما نہ بارت و کسی کار دیما نہ روت۔ بازیں مردمانی گوشگ ہم دلسیاہ و پہری کنت، مردمارا یعنی کہ بیزار کنت۔ باگاڑ ءِ نوہ شمبے، اے ہم یک بتلے ءِ توکا استعمال بیت۔ باگاڑ اگر کسی ءَ گندیت تو چرائی ءَ بترسی، گڑا سرا برز و جہل کنت و وتی مزن مردی ءَ شون دنت۔ گوشنت کہ باگاڑ گوشی کہ آخر کہ کئے نوہ شمبے روچ، آ روچا من ترا وراں، بلے نہ نوہ شمبے روچ کیت، نہ باگاڑ کسی ءَ را وارت۔ یعنی پد نبودیں کار، بے نفیں یعنی کہ کاران اے لبز استعمال بی کہ باگاڑ نوشنبے۔ بلوچی زبان ءِ توکا دگہ یک بتلے جناں گوشی کہ بال گوں بانزلانے، یعنی بے بانزلا کس بال نہ کنت، بال ہما کنت کہ بانزل داریت و بال ءِ یعنی کہ ہنرا زانت، بال ءِ توانا داریت۔ یعنی بے فکرات و بے مقصدیں بودلائیں مردم مزن مردی ءِ پہر بکنت، آرا زیب نہ دنت، چیا کہ آ ایشی ءِ طاقت و ہمت ءَ نہ داریت۔ اے ہم یک بہترین بتلی کہ بال گوں بانزلان انت۔ بلوچی زبان ءِ توکا دگہ یک بتلی کہ بانجیگ بدلی، گندک عوضی، یعنی ہر شے پہ عوض انت۔ ہمسائگ اگر بانجی بداں، مدام عوض ءَ دلمانگیں۔ اور یعنی ای بتل استعمال بی ہمیں جاگہاں کہ بانجیگ بدلی، گندک عوضی، یعنی ہرچی پہ بدل بیت۔ دگہ یک بتلی کہ بانجیاں کوہانڈے نہ رودینا، بانجیاں کوہانڈے نہ رودینا، ہاتروں وش بی حیالانی۔ یعنی کس پہ چانو و بانجیا کوہانڈ نہ رودینیت، بلے چوشیں کسانیں داد و دہش ہم دومی ءِ خاطرا وش کنت و مہر و دوستی ءَ گیش کنت۔ بلوچاں گپ و ہبر نیشتہ، اے یعنی کہ ہما وشیں گبرانی توکا اشانا شامل کتہ۔ دگہ یک وشیں بتلی گوشی، بچے بدل بچیں، بلے براتے بدل گاریں۔ مطلب اشیں کہ براتے بدل بچ بوت نہ کن، بچے بدل بچیں، بلے براتے بدل کس بوت نہ کنت۔ دگہ یک بتلی کہ بچ و بخت بہائی بوتیں، بچ و بخت بہائی بوتیں، مالدار و مغیماں زرتیں، بے مال گوں غماں گیمرتیں۔ یعنی بچ و بخت ہدائی دادے، پہ بہا نہ انت۔ اگہ بچ و بخت پہ بہا دست بکپتیں، گڑا غریب بہرا ہچ نہ کپت۔ اش مالدار و زردار و پولدار و پرواکیں مردماں پہ وتا بہا زرتنت و بس۔ دگہ یک بتلی، بچی غم و براتی حیال، ہچ بندہ ءِ قسمت مبات۔ بچی غم و براتی حیال، ہچ بندہ ءِ قسمت مبات۔ یعنی برات و چکانی غم چہ ہستاں بے ہست کن مردمارا۔ بچ و برات راستیں کوپگ انت، آہانی زیانی ءِ غم کسی قسمتا مباتنت۔ دگہ یک بتلے کہ بخت پہ وتی واجہا مزنیں سیلے، یعنی کہ بختاور مدام سوبین انت۔ بہت ءِ واجہ وار و بزگ نہ بیت، بخت مدام وتی واجہ ءِ دیمپان انت۔ دگہ بتلے جناں گوشی، بخت کہ کپی حلوہ دنتان پروشیت۔ یعنی بخت کہ کپی حلوہ دنتان پروشی، مطلب کم بختی کہ گون کپی ہر کار خراب بیت۔ حلوہ باید نہ کہ دنتان بپروشی، بلے نو کہ مردمے کہ بخت کپتا، صاف ظاہریں، گڑا دنتانا حلوہ جاہگا ہم پروشنت۔ ہمے پیما بتلی جناں گوشی، بخت کہ کپی اشترے سرا کچک وارت۔ مطلب اشیں کہ شوم و بدبخت کار ہچبر شر نہ بنت، بدبختا اشترے سرا ہم کچک وارت۔ دگہ بتلی جناں گوشی، بخت کہ نکن یاری گوں کئے گلگ داری۔ بخت کہ یعنی یلہ دنت، مردم خطاوار بیت، بخت ءِ گلگ گوں کیا کنگ بیت؟ اے ہم یعنی کہ بخت ءِ مطابقا کوہنیں مردماں اے بتلانہ جتا۔ دگہ بتلی جننت کہ بخت ءِ کشار بیدان نہ انت۔ مطلب، بختاوریں مردم مدام آرام و وشحال انت۔ بخت ءِ واجہ صبر و یعنی کہ کمکی طاقت لوٹیت، کمکی صبر کنگ لوٹیت، صبر ءِ واجہ مدام تالے دار بیت۔ اور ہمیشی مقابلہ دگہ گپے جناں گوشی، بدبخت ءِ کشار بیدان انت۔ یعنی بدبختی و بے تالی بے وس و لاچار کنت۔ بدبخت ءِ کشار ہم ثمرہ نہ دنت۔ اور دگہ کجام بلوچی زبان ءِ توکا دگہ یک بتلے جناں، گوشی، برات اگاں کوریں، برات اگاں کوریں، گہار امیدوار انت۔ برات اگاں کوریں، گہار امیدوار انت۔ یعنی کہ برات پہ گہارا قائمیں کلاتے، آئی عزت و ننگ ءِ پانگ ہمے برات انت۔ یعنی کہ گہار مدام چہ براتا امیت وار انت۔ برات کور بہ بی یا نابود و بے پکراتے، بلے گہارے چم پہ ہمائی ءَ سک انت۔ دگہ یک بتلے جناں، گوشی، برات اگاں لیگار و پچار ماتیں، مہری چہ کلیں عالما زیات انت۔ یعنی برات پہ وتی گہار، برات و ماتاں، یعنی کہ بے انتہا مہر داریت، بے کچ مہری است۔ برات ہر پیم کہ بہ بی، پہ وتی کساں آئی مہر زیادہ انت و سکی وہداں مرکبی اوشتیت۔ دگہ یک بتلے کہ برات برات بلے حساب راست۔ اشی مطلب اشیں کہ براتی و دوزوائی وتی جاگہا، بلے حساب باید کہ راست بہ بی۔ کاروبار یا سوداگری و تجارت تا حساب مدام تچک کنگ بہ بی، تاکہ کسا دلرنجی مہ بیت۔ دگہ بتلے جناں، گوشی، برات پہ سخا، دوست پہ وفا۔ یعنی برات پہ داد و داشت دوستیں اور وفا ہر کسا دوست بی، براتی و دوستی گڑا محکم بیت۔ مقصد گپ ہمیشی۔ دگہ بتلے جناں، گوشی، برات کہ بے دلیں للائیں، بیرے گروک اللائیں۔ یعنی سکیانی وہداں برات مرکبی اوشتاں، ہون و بیر برات کننت۔ بے دلیں یا لپرزگیں، لپرزوکیں، یعنی کہ برات بیر گپت نہ کناں، بزاں کہ آ بیر گڑا روت و گار بیت۔ بلوچی زبان ءِ توکا دگہ یک وشیں بتلے، برات گہارانی آہنیں پلاں، پت جنکانی ساہگاں سارتیں، مات جنکانی ٹک و آدینک انت۔ مطلب، برات مدام پہ گہارا مزنیں امیت و یعنی بیسہ دارنت و براتانی گہار بزاں آہنیں پلاں۔ برات گہارا ساٹیت و آئی ءِ ننگ و نام ءِ دیمپان انت۔ پت پہ جنکا سارتیں ساہگ انت و جنک ہم ہمائی کنت کہ آئی ءِ ماتا کتا۔ دگہ بتلے جناں، گوشی، براتانی گہار باتے، بلے براتانی محتاج مباتے۔ براتانی گہار باتے، بلے براتانی محتاج مباتے۔ یعنی بے براتی بدبختی۔ ہدا بکن کہ گوارے برات بے حساب بہ بی، بلے گوارے براتانی محتاج مبات۔ دگہ بتلے جناں، گوشی، براتی گوں براتا ناتپاک بی، براتی گوں براتا ناتپاک بی، صاحبی نامی روت و گار بی، دژمنیں مردارا شکار بیت۔ یعنی کہ گوں براتاں ناتپاکی اے یک شریں چیزے نہ ایں۔ گوں وت مہ وتا ناتپاکی نام و ننگا گار کنت، کم شرف کا مردمارا، یعنی کہ ہمیشہ مردمارا دشمنانی دپا داں۔ دگہ بتلے جناں، گوشی، برات گہارانی آہنیں پلاں، پت جنکانی ساہگاں سارتیں، ناکو ہما گیابان ءِ کلات برزیں، مات جنکانی مشتگیں آدینک۔ یعنی برات گہار ءِ عزت و ننگ ءِ پانپاہ انت۔ آریپیں پت پہ وتی جنکا سارتیں ساہگاں، ناکو پرائی ءَ چو محکمیں کلات، او شیرزالیں مات پہ جنکا صاف کتگین و مشتگیں آدینک انت کہ چرائی ءَ جنک یعنی کہ وتارا بنائینیت، ہمائی ءَ چی وتارا گندیت و وتارا برابر کنت۔ دگہ بتلے جناں، گوشی، براتا بگند و گہارا بگر۔ اگاں ترا مطلب یکے گوں سانگ کنگی، بلوچاں گوشتہ، برے آئی براتا بچار۔ اگاں براتے یعنی کہ برابریں، گڑا تو اندازہ جت کنے کہ واقعی شی گوار بی شر بی۔ اے یعنی کہ اے ہم یک وشیں بتلے پہ ما مردماں جو سانگ بندی ءَ رواں۔ دگہ بتلے جناں گوشی، براتے دست پہ گوہار ءَ رسیت۔ یعنی برات وتی گوہارے مستری ءَ کت کنت۔ اگاں دستے دگرا مرسی، وتی گوہارے لائق بیت۔ دگہ بتلے، برات وتی براتا زاتگیں گوکے، یا کہ برات وتی براتا زاتگیں گوک انت، اے وڑا ہم گوشنت۔ یعنی برات مدام گوں براتا ہم کوپگ بی، گرانیں وہداں لانکاں بندیت و گوں آئیا اوشتوک بی۔ براتئے مثال چو زاتگیں گوکاں انت کہ یعنی واہند ءَ شیر دنت و آئیا والینیت۔ دگہ بتلے جناں گوشی، براتے گوں براتا کینگ دار بی، دژمنیں مردانا شکار بی۔ یعنی وت ماں وتے ناتپاکی و اڑ و کڑے سببا دژمنیں مردم سوب کننت۔ براتے ناتپاکی پہ براتاں تاوان کاریت، وشی و شادہ نیاریت۔ دگہ بتلے جناں گونڈکیں گوشی، برازداری، براہداری، گوں وتی براتاں ہمراہداری، یعنی کہ غم و وشیاں گوں آہاں یک بوگ، ہمراہداری زانگ انت۔ یعنی اے بلائیں شریں اہمیں چیزے اگر یک مردمے یعنی اے چیزا بسمجھی۔ بلوچی زبان ءِ توکا دگہ یک بتلے گوشی، بروت ہیل بلے نروت عادت۔ یعنی عادت نروت، آ عادت کہ گوں رگا یا ہونا کیت آ نروت۔ البتہ ہیل کتگیں تب بدل بوت کنت۔ یعنی گوشاں جبل گردد جبلت نہ گردد۔ اے فارسی زبان ءَ ہمے بتلے جندے۔ دگہ بتلے جناں گوشی، برو گوں عالم ءَ، مکپ گوں عالم ءَ۔ یعنی مخلوق و عالم ہم تبی و ہم لسانی جوان انت، بلے ہر کسی بدیں کردا گوں کپگ، آئی گوما روگ، اے مردمارا نقصان دنت۔ کارا ہما بکنت کہ شر و جوان انت، ہر کسا گوں گوں مکپت۔ مقصد گپے ہمیشی۔ دگہ بتلے جناں گوشی، برتا پونزا حیائی بیتیں گڑا استرگے نامے نگپتگ ات۔ برتا پونزا حیائی بیتیں، استرگے نامے نگپتگ ات۔ مطلب اشی کہ برتگ پونز اگاں باحیائیں مردے بوتیں، باحیائیں مردے بوتیں، گڑا استرگے نامے ہچ بر دپا چی وتی در نکتگ ات۔ چیا کہ گوں ہمے استرگا آئی پونز برگ بوتا، نوں چون آئی ناما گی؟ برتا پونزارا حیائی بیتیں، گڑا استرگے نامے نگپتگ ات۔ بہرحال، اے پیما اے بتل مشہور انت بلوچی زبان ءِ توکا۔ دگہ بتلے گوشی، برتگیں پونز نموریت۔ مطلب اشیں کہ شتگیں عزت پدا واتر نہ کنت۔ اشی مثال اشیں کہ یکی پونز برگ بیتا مثلاً، آ ہچبر یعنی کہ پدا مزن نبی، دوار نہ جنت۔ مطلب اشیں کہ آ پونز پدا نہ رودی، ہمے پیما شتگیں عزت واپس نئے۔ شدکیں لاپ سیر بی، بلے شتگیں لج نئے۔ دگہ یک بتلے گوشی، برتگیں دست واد نہ کنت۔ مطلب اشیں کہ آخری بخیلی، بخل آخری انتہا۔ دگہ یک بتلے گوشی، بزاں باز جوہاں مشتا کہ کلرا اژدہا کشتا۔ اگاں کلر اژدہا کشت کن، گڑا بز ہم جوان مشت کنت۔ نہ بز جوان مشی، نہ کلرا اژدہا کشتا کشت کنت۔ ہر کس پہ کارا وتی، یعنی ہر کس پہ وتی قد و وتی بالاد۔ بلوچی زبان ءِ توکا دگہ یک بتلے گوشی، بز ستر ٹو بہ بی پاکڑائی نہ کننت۔ مطلب اشیں کہ بزا پہ برزی و بالادی کس پاکڑا نہ کنت، ہر کار و ہر مرد، یعنی ہرچی وتی قدرت و بساط۔ دگہ یک بتلے گوشی، بز نزاں پوپلے جاہگ، یعنی ہر کس یا ہرچی وتی قدا۔ بزے دیما پوپل ایر کنگ بہ بی، تو آ چیزاں کہ پوپلا چون جاں، یعنی ہر کس ہر کارے لائق نئیں۔ دگہ بتلے گوشی، بش ہما کن کہ ترونگلا پیراری کتگ۔ ہرچی کہ بوگی یعنی آ بیت۔ بش اگاں تباہی کاری چہ پیراری ئیں ترونگلاں نہ گوزیت، پمیشا حیران بوگ ءِ ضرورت نہیں، چوشیں مشکل چد و ساری ہم اتکگ و گوستگ انت۔ یعنی مردم ءَ دلبڈی دیگ انت۔ یعنی ویل و جنجالانی ساعتاں دلبڈی دیگ و ناامیت کس ءَ را نہ کنگ، اے یعنی کہ ہمے وڑ اے بتل استعمال بیت۔ اور دگہ یک بتلے گوشی، بلاہے چہ آسمان ءَ کیت، جاگہے زمین نے۔ یعنی ہر مشکل، ہر ویل و جنجالانی دیمپان مدام بنی آدم ءِ۔ مشکل و جنجال بنی آدم ءِ سرا کیت۔ چہ خدائے نیمگا چہ کایاں، بلے آہانی دیمپان مدام بنی آدم ءِ۔ بنی آدم بے ویل و جنجال بوت نہ کن۔ یعنی دریں دنیا کسی بے غم نہ باشد۔ دریں دنیا کسی بے غم نہ باشد، اگر باشد بنی آدم نہ باشد۔ مقصد گپے ہمیشی۔ دگہ یک وشکیں بتلے گوشی، بلکے لوگ کہ چنگی انت، بلکے لوگ کہ چنگی انت، ہر کس پہ وتا کاسگی بچنت۔ یعنی مطلب اش انت کہ بے واہندے مال ہر کسی انت۔ دگر ءَ بل، وتی جندے بلکے لوگ اگر لوٹ و مار بہ بی، ہم ہر کس پہ وتی چیزی نا چیزی زوری تو کسی دل رحم نہ بی۔ دگہ بتلے جناں گوشی، بلک کہ باز باں چکے سر لونڈ بی۔ یعنی دینبوگ، یعنی بلک، بلک کہ باز باں چکے سر لونڈ بی، مطلب ہر چیز یا ہر کس کہ دستی باز مردمے مان بہ بی، یعنی آ شر نہ بیت۔ یعنی کہ بازیں بلک ہم پہ لاپری و نادراہ شریں گپے نہیں۔ اور دگہ یک بتلے، اے بتلا چو اے وڑا جننت کہ گوشی، بترس چمائی کہ نترسی چہ خدا ہا۔ مقصد ایشی کہ آ مردم کہ چہ خدا ہا نترسی، اے وڑیں مردم کسی مطلب پرواہ نہ داریت اور کسی ریا گٹ نہ بیت، ہما کن کہ آئی وتی دل آئی را بگوشی، پمیشا اے وڑیں مردم ترسناک انت۔ دگری بتلے جناں گوشی، بترس چہ کورے لٹ ءَ۔ یعنی کورے لٹ اگا بلگی، ہستیاں بے ہست کن۔ کور بے وس و یعنی لاچاریں، اگا لٹے بشانیت، مردمے را بلگی، گڑا سک لگی۔ پمیشا گوں بے وس و عاجزاں مردم کدی مکپی پاد میں کہ آنی بددعا مزور، مقصد گپے ہمیشی۔ اور دگہ یک بتلے جننت، گوشی، بور گما چوریگاں زوال بنت و جن گما کوتاں عاقلیں مرداں۔ یعنی کہ بور گوں، یعنی ہما کہ سواریش نزاننت، بور و زال یعنی پریزگ لوٹنت۔ چوریگ نوں کجا یعنی بورا تات کنت و کم دانشیں مرد شیرزالانی لائق بوت نہ کننت۔ دگہ بتلے جناں گوشی، بور چہ گوزا، چابک چہ گزا، پرچہ نہ تاچینے گازی؟ یعنی مقصد اشی کہ وقتی کہ یک مردمی اے گپ چونی پہ تژن گوشگ بیت، اگر ہر شے پہ مفت و آسانی دست بکپی، آئی یعنی کہ نزورگ یا کار نبندگ شریں ہبرے نہیں۔ یا چوش کہ کسی یک چیزی را مفتا دست بکپیت، آئی دل پہ آ چیزانی کارمرز کنگا یا ورگ و برگا نقصان دیگا درد مکنت، انچیں جاگہ اے گپ استعمال بی۔ ہمیں مطابق دے گپے جناں گوشی، بور چہ میرا، چابک چہ گزا، پٹ پمائی کہ نتا چینیتی۔ مقصد ہمیں دا چیز استعمال بوگا ہیں۔ جو جیسے شروع من گوشت، بور چہ گوزا، چابک چہ گزا، پرچہ نتا چینے گازی؟ بور چہ گوزا، چابک چہ گزا، پرچہ نتا چے گازی؟ یعنی ہمود استعمال بی کہ مفت تر چیزی رسگا انگا تو یعنی کہ ادا آ چیزا را ضائع بکنے، مقصد گپے ہمیشی۔ اور دگہ چی گوشیت؟ گوشی، بے حیائے دپا کس بینگ نہ پٹینیت۔ یعنی کہ بے حیائی، کم شرفی، بے حیا کس دستانی دلا نہ کنت، مقصد گپے ہمیش انت۔ اور دگہ یک بتلے گوشی کہ بنگاں ورے ایمن مبو۔ بنگاں ورے ایمن مبو مطلب یعنی کہ ہر وقت یعنی غلطی کنے پدا مطمئن مبو کہ ما بے فکر اوں نوں منی سرا مصیبت نہ کپی۔ یعنی زانتکار و شریں مردم کدی بھی وتارا گڑا ایمن گڑا نہ سمجھیت۔ آ مدام یعنی ترسے توکا بی۔ اگر وامداریں وتی وامے غمائیں، اگر دگہ مسئلہ کتگی آئی غمائیں، یعنی بنگاں ورے ایمن مبو ہمیں جاگہ استعمال بیت۔ دگہ یک لفظ استعمال بی بتلی، بلے گونڈیں گوشی بے آپا سرے سہگ، مطلب ظلم و زوراکی کنگ، یعنی ناجائز کنگ، ای وڑیں جاگہ ای لفظ استعمال بی۔ اور دگہ گپے جننت، گوشی پہ گنوک و دل جنوکا دل مبند۔ ای ہم یعنی کہ شریں وشیں گپے۔ مقصد اشیں کہ سرگنوک و دل چنڈیں مرد پہری کنگی نہ انت، آئی سرا بھروسہ کنگی نہ انت۔ ای دلا دردے دنت، چریشاں وتا پرہیز بکن۔ بلوچاں گوشتا، بمر پرائی کہ مری پر تو، یعنی ہمائی دردا کہ تئی دردی آرا استیں، گڑا ہمائی واسطہ تو بمر۔ یعنی کسی تئی کارا کہ تو آئی کارا بیا۔ دگہ یک بتلے جنا گوشی، بترسی گور کہ متائی داریت۔ یعنی ہما بترسی کہ مال و متائی داریت، ہمیں مال لٹگ یا کہ آئی برگ یار ترس بی بی، لنگڑیں واریں مردمار چیے ترسی؟ مقصد ای بی، ای ہمدا ای وڑیں جاگہ ای بتل استعمال بیت۔ دگہ بتلے جنا گوشی، بینگ وتی ٹپا وت چٹی۔ بینگ وتی ٹپا وت چٹی، یعنی ہر کس وتی کتگیں کارے مزا گندی۔ دگہ یک بتلے جنا گوشی، بینگ ہمائیگیں کہ کاسگی گون انت، آئی نہیں کہ دیستگی۔ مطلب اشی ہر کس کہ جہد کن سوب ہمائی انت۔ جیسے کہ اشی مثال ہمیشی، اگر بینگ یکی بگندی، بلے گپتی نہ کن تاکہ آئی ہما درد گون مبی، ہما کاسگی مزوری تو میتی، یعنی گڑا ہما کاسگ والے گے بینگ۔ دگہ یک بتلے جنا گوشی، بے دلیں مردم مادر موجود مبات، یعنی بے دل و لگوریں مردم ماتے لاپا یعنی تخم مبات۔ دگہ بتلے گوشی، بے دلیں مردارا نصیبیں نام و دپی، یعنی لگور و بے دلیں مردم ہمیشہ نام و دپ و کم شرف بی، آ دگہ عزتی پہ وتی واسطہ جوڑ کت نہ کن۔ دگہ یک بتلے جنا گوشی، بے حیایا گوں بادشاہ نان وارتگ۔ یعنی کہ آرا کسی ریا نہ گیت، ہر جاگہ یعنی گت، مطلب ہمیشہ ہر جاگہ پترانے۔ ای پیم یعنی کہ آئی را ای بتل گوشگ استعمال بیت۔ دگہ یک بتلے جنن گوشی، بے حیائی بادشاہی۔ یعنی کہ یک مردمی آرا کہ حیا مبی، اذا لم تستحی فاصنع ما شئت، یعنی ہرچی دلی لوٹی کنت۔ دگہ بتلی جنا گوشی، بے سریں سودا عاقبت مردا گار کن، کلی بیبیا گوں غلام چکا ہمزان کنت۔ مطلب اشی یک مردمی سودا کہ مزانت تو ہمیشہ آ پریشانی توکا کپیت، ناقدریانی توکا کپیت اور غلطیں یعنی کہ سودا و غلطیں جاگہاں یہ سر کپیت۔ مقصد گپے ہمیشی۔ دگہ یک بتلے جنا گوشی، بے سریں شہرا منند، یعنی آ ہلک و میتگا کہ بے سروک و مستراں ہچ کس سروک نی، آ شہرا گوشی منند، آ شہر و بازارا منند، چیا کہ اودا تو تاوان ورے۔ دگہ بتلے جنا گوشی، بے شام باتاں بلے بے برات مباتاں، یعنی مشکلیں وہداں برات مردمارا ساڑاں، بے براتی لاوارثی، مقصد گپے ہمیش انت۔ دگہ یک بتلے جنا گوشی، بے عزت دگرا بے عزت کنت، یعنی عزتی مردم مدام دومی ہاترا کنت، آ کہ پردگ داریت، مطلب دومی خیال کنت، بلے بترس چما سبک و بے عزتی مردما کہ آ دگرے کم شرف کنگا چک و پد نہ بیت۔ دگہ یک بتلے جننت، گوشی، بے گیریں دلانی مزاں، جستانش کنن چہ دزاں۔ یعنی یہ ہمود استعمال بیت کہ دلے گوں دلا یعنی کہ دروا بہ بیت، دغا بہ بیت، آئی مثال چو دزا انت، یعنی کہ ہمودا اے لفظ استعمال بیت۔ دگہ یک بتلے جنن، گوشی کہ بے مالیں سرا گر بیت، یعنی کہ نیزگاری مزنیں علتے، چہ جان ءِ گرا ہم گرانتر انت۔ ہستی عزتی چیزے اور نیستی ءَ مردم یعنی کہ سک باز پریشان بی۔ دگہ یک بتلے جناں، گوشی بے ہزمیں جنین چو کلاتاں بے واجہ انت، یعنی آ زالاں کہ ہزم نہ بیت، وارث نہ بیت، آ چو ہما کلات ءَ بنت کہ بے واجہ آں، لاوارث و بے ہزمیں جنین مدام یعنی لاچار بنت۔ بلوچی زبان ءِ توکا دگہ یک بتلے جناں، گوشی بندہ پہ ارادہ زندگیں، یعنی بنی آدم وتی تیوگیں زند پہ وشی و شادہی ءِ امیدا گوازینیت۔ بے امیت و اوستا زند گوازینگ نہ بی، لازم انسان پہ امیدیا، پہ یک ارادہ ءِ توکا زندگ انت۔ بہرحال مروچی ہمینچو کافی انت۔ امید انت کہ انشاءاللہ ساتیانا پسند بنت۔ سلامت بباتت۔ السلام علیکم۔